جي هن وقت جيڪو آهي اسان جو سائين سيد شيراز شاهه جيلاني صاحب ڪري پيو ڏاڍن جو ڏي هتي تازو تازو ڪم پيا ڪيون تمام ڪم پسند آيو سائين جو پسند آيو ڪم محنت پيو ڪري سيد شيراز شاهه جيلاني جو اڳ ۾ مان چيو ته ڀئي ڳالهه اها آهي ته سائين شيراز شاهه محنت پيو ڪري ۽ محنت جو ڦل ئي اسان کي ملي پيو ڇو ته هي جيڪو ڊرامو آ ٿوريون قسطون هليون آهن ۽ مان اهو چوندس ته تمام محنت ٿي آهي هن ڊرامي تي ۽ ماڻهن جا ويور جيڪي اهي اسان جا وڌندا ٿا وڃن ۽ فين وڌندا ٿا وڃن ماڻهو جو چوندا ته بابا ڊرامي جو وقت وڌايو معنيٰ وڻي ٿو ۽ رائيٽر جيڪو اهو نور زور صاحب نور زور صاحب اسان جي دادوء جو آهي ۽ مان اهو ٿو چوان ته هن جو هر ڊرامو مثال جي ڳالهه هينئر ڏاڍن جو ڏيهه يا پنهنجا پراوا يا وڪوڙيل وجود پٿر دنيا سڀ جيڪي به ڊراما ڪيا اٿئي نه اهو اسان کي گهڻا دوست سينئر چوندا آهن ته ڀاء ڪهاڻي ڄڻ ساڳي پئي لڳي هي مڪس آچار ٿو ٺاهي مان چوندو آهيان ته لکڻ جو ڏانء سائين نور زور کي آهي ٻئي ڪنهن رائيٽر کي ڪونهي. ذيشان صاحب ته تمام بيسٽ ڊائريڪٽر آ. مان ان کي لائيڪ ڪندو آهيان. جيڪي به اسان جا ڊراما ذيشان صاحب ايڊٽ ڪيا آهن نه اهي تمام بيسٽ ايڊٽ ايڊيٽر ئي بيسٽ آهي مان اهو چوندو آهيان ته اهو جيڪڏهن ايڊيٽر هوندو ته اها سمجهو ته ڊرامي جي ڪاميابي آهي ضمانت آهي تمام بيسٽ ايڊيٽر آهي عارف چنا ته با ضمانت آهي مان اهو چوندس سوپ سيريلن جي جيئن ته هتي به ان جو ڪم پيو هلي اسانجو ڪم ڪندو آهي ۽ مان کي چوندا ته تون ٻه ڏينهن ايندين ته وري ٽي ڏينهن تون واندو ٿي ويندين ايترو هو تڪڙو ۽ محنت به ڏاڍي ڪندو آهي ۽ مان اهو چوندس ته جيڪي به سوپ سيريل آهن جن جو عارف چنا ڪيميرا مين آهي اهو ته مان سمجهان ٿو 900 هزار هلندو ئي هلندو اهي قسطون ايتريون هلنديون ۽ هي به مان ائين ئي ٿو چوان ته ڏاڍن جو ڏيهه جون به ايتريون قسطون هلنديون ڇو ته اها عارف چنا آهي ڪيميرا مين تمام بيسٽ ڪيميرا مين. جي هن وقت جيڪو آهي اسان جو سائين سيد شيراز شاهه جيلاني صاحب ڪري پيو ڏاڍن جو ڏي هتي تازو تازو ڪم پيا ڪيون تمام ڪم پسند آيو سائين جو پسند آيو ڪم محنت پيو ڪري. سيد شيراز شاهه جيلاني جو اڳ ۾ به مان چيو ته ڀئي ڳالهه اها آهي ته سائين شيراز شاهه محنت پيو ڪري ۽ محنت جو ڦل ئي اسان کي ملي پيو ڇو ته هي جيڪو ڊرامو آهي ٿوريون قسطون هليون آهن ۽ مان اهو چوندس ته تمام محنت ٿي آهي هن ڊرامي تي ۽ ماڻهن جا ويور جيڪي اهي اسان جا وڌندا ٿا وڃن ۽ فين وڌندا ٿا وڃن ماڻهو جو چوندا ته بابا ڊرامي جو وقت وڌايو معنيٰ وڻي ٿو ۽ رائيٽر جيڪو اهو نور زور صاحب نور زور صاحب اسانجي دادوء جو آهي ۽ مان اهو ٿو چوان ته هن جو هر ڊرامو مثال جي ڳالهه هينئر ڏاڍن جو ڏيهه يا پنهنجا پراوا يا وڪوڙيل وجود پٿر دنيا سڀ جيڪي به ڊراما ڪيا اٿئي نه اهو اسانکي گهڻا دوست سينئر چوندا آهن ته ڀاء ڪهاڻي ڄڻ ساڳي پئي لڳي هي مڪس آچار ٿو ٺاهي. مان چوندو آهيان ته لکڻ جو ڏانء سائين نور زور کي آ ٻئي ڪنهن رائيٽر کي ڪونهي. ذيشان صاحب ته تمام بيسٽ ڊائريڪٽر آ. مان ان کي لائيڪ ڪندو آهيان. جيڪي به اسان جا ڊراما ذيشان صاحب ايڊٽ ڪيا آهن نه اهي تمام بيسٽ ايڊٽ ايڊيٽر ئي بيسٽ آ. مان اهو چوندو آهيان ته اهو جيڪڏهن ايڊيٽر هوندو ته اها سمجهو ته ڊرامي جي ڪاميابي آ ضمانت آ بقا تمام بيسٽ ايڊيٽر آ. عارف چنا ته با ضمانت آ مان اهو چوندس سوپ سيريلن جي جيئن ته هتي به ان جو ڪم پيو هلي اسان جو ڪم ڪندو آ ۽ مان کي چوندا ته تون ٻه ڏينهن ايندين ته وري ٽي ڏينهن تون واندو ٿي ويندين ايترو هو تڪڙو ۽ محنت به ڏاڍي ڪندو آ. ۽ مان اهو چوندس ته جيڪي به سوپ سيريل آهن جن جو عارف چنا ڪيميرا مين آهي اهو ته مان سمجهان ٿو 900 هزار هلندو ئي هلندو اهي قسطون ايتريون هلنديون ۽ هي به مان ائين ئي ٿو چوان ته ڏاڍن جو ڏيهه جون به ايتريون قسطون هلنديون ڇو ته اها عارف چنا آهي ڪيميرا مين تمام بيسٽ ڪيميرا مين.